آز اس خوشی بلکہ اس رات تہ یا رات پٹھے سٹھا زیادہ خوشی سرسی ریاست سرسی وادی بڑ خوشی اس بہمی جماعت اس امتحان تہ ات اس درامت رزلٹ اللہ تعالیٰ نوز پانن واریہ بند پانن واریہ فرما بردار ات اندر پاس گئے فسٹ آئے کامیاب گئے مبارک بدی ہند مستحق اور تم یم ات اندر پاس گئے نی کہیں تہند خاطر بیاکھ اک فرصت تہند خاطر چھن فیل گژھن چھن کا عیب کیں یہ اللہ تعالیٰ بچین مایوسی ہند ذریعہ تو سبب کیں اگر کان اکس کتاب دون کتابن کم از زیادہ فیل گو یہ فیل گژھن چھ امس یہ پیغام دیون کہ انسانس زندگی مز بیاکھ موقع آسن محنت کرنو ون امس خاطر فیلڈ یل امس پہ حوصلہ مند روزن بی محنت کرن بی کوشش کرن اور ات ضمنس مز بعض اوقات اس وچھن پاس گژھن ول اسراف کرن زیادتی کرن ٹاس تراون کن جائے یا مبارکن ہن سلسل چھ روزن چلن یا فیس بکس پہ ایون پتہ وائرل کرنے یم شکل یا یم ہدیہ تحفہ تحائف پتہ بعض اوقات ات پہ فتنہ فساد تہ گژھن یم آئی نہ مبارکس کہیں یمن سی ٹیٹو رشتہ یم آئی مبارکس یمن سی یمن نیو یور ام کھت دوگن نتیجتن یم رسم و رواج یمے چھ بنن سبب یمے چھ بنن سبب راتھ آئی خبر اکہ بچی چھ زہر کھومت یا کانہ چیز کھومت یا اخباراتن تہ امس چھ کھومت کستامت چیز یا سا واتنو ہسپتال تہ یا سا گزرے تہ ون نسا لج نہ پائی وجوہات کیا گئی زانے اللہ تعالیٰ مے کرو کوشش کہ خبرن مز یینہ کن جائے یما چھ تعلیم ست وجہ اوسمت ریلیٹڈ مس تعلیم ست سانے امی اپروچ سے ہیک کانہ خودکشی کرتھ سانہ امہ اپروچ سے یم سات اس پاس گھن ولس زیادہ اہتمام کرو مبارکن گھو پتہ امن مال ترو نل پت باقی چیز کرو ام ستن گھن بیس کنس نوجوانس تمس گھن یوزن خدا نخواست پاتھ آس گمت یا کان چیز سہ گھن زندگی نش مویوس گھو لہذا اس آو ہچن ہر کن چیزس مز احتیاط سین کم وسط سین کم درمیان روی ہیں کم اگر اللہ تعالیٰ ہن نوازمت چھ خیر ست برکت ست عافیت ست کن رچر ست امیک مطلب گو نہ کہ پتہ تراو اس پن فوٹو یا یم چھ سوشل میڈیا اس پہ واریہ لوگ چھ تم یم ات موقع پہ بے پرد فوٹو تراون سوشل میڈیا اس پہ اور اس اسلامی پردس سٹھا زیادہ معتبر سمجھن انسانیت خاطر بہترین سمجھن انسانیت خاطر اسلامی پرد اخلاقی طور پر مارلی طور پر اسلامی پرد انسانیت خاطر بے شمار بے رہ روی تو بد حرکتن علاج اسلامی پرد چھ اللہ تعالیٰ تھومت زنین ہند خاطر کن قسم عذاب یا سختی کی بلکہ اللہ تعالیٰ چھ قرآن مجیدس اندر فرمومت یہ سا چھ زنہ پروٹیکشن سورہ احزابس اندر لیعرفن تاکہ یت یم پرزناونہ یین فلا یؤذین پتہ واتنائے نہ یمن کانہ تکلیف کی اللہ تعالیٰ کرن اسلامی پردس رٲچھ پردہ دار خاتونن کرن رٲچھ ات موقع پہ بعض اوقات اس وچن بے پردہ فوٹو تراون بچی ہن بالغ بچی آسان خوبصورت اللہ تعالیٰ چھ نوازمت کشیر خوبصورتی سے خوبصورت بچی آسان ام سن فوٹو تراون فیس بکس پہ واٹس ایپس پہ امس ہک بد نظر لگت پت کر یہ شخص افسوس یا یہ بچی افسوس زندگی من مے ہسا ہنگ تمنگ مصیبت مے نہ پائی یہ کپر آو بد نظر ہک لگت کانہ گھر کانہ چیز کھیون پتہ تلن فوٹو کھاڑن فیس بکس پہ کانہ بچہ زیون دون دہن ہند بچہ شین دہن ہند بچہ ریتک بچہ تلنس فوٹو کھوڑن فیس بکس پہ پگہ لج امس بد نظر یا اللہ تعالیٰ بچین کنسا حسد ام سن یا بی کا مام پتہ دپان یہ نظ درو نش لکٹ بچہ یہ کت درو گھر نیبر امس کت پہ گئے یہ معاملات امس کت پہ گئے یہ پریشانی نعمت چھ کن ساتن حسد پتہ لگان نعمت چھ کن ساتن بعض اوقات بد نظر لگان امن چیزن گھس احتیاط کرن اللہ تعالیٰ دین اس رچر کرن توفیق میان روی پہ تھین اللہ تعالیٰ اسلامی احکامن دین پابندی سان عمل کرن توفیق سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک آمین یا رب العالمین.